السلام علیکم۔ اپنے ہی گراتے ہیں نشیمن پہ بجلیاں۔ شاہد لنڈ کچے دا یوٹیوبر، جیڑھا یوٹیوب تے ہمیشہ آہدا رہ ویندا ہے، میکوں فالو کرو، میکوں سبسکرائب کرو۔ اگر تہاݙے کنے پیکج دے پیسے کائنی، تہاکوں پیکج میں لوا ݙیندا۔ اڄ شاہد لنڈ دا پیکج ہی لڳ ڳئے وے۔ شاہد لنڈ کچے دا رہائشی یوٹیوبر اڄ فوت تھی چکے، کوئی آپسی رولے دے وچ۔ معلومات ایویں ہن آپسی رولا ہے، لیکن ضرور حکومت دی انوالومنٹ ہے ایندے وچ، کیونکہ حکومت پنجاب ایندے اتے 1 کروڑ دا انعام رکھی پئی ایندے سر دے اتے۔ سو فائنلی، رپورٹ ایویں کوئی اپݨے قریبی رشتہ دار شاہد لنڈ کوں قتل کیتے، کہیں آپسی تکرار دے وچ، کہیں صلح جرگہ دے وچ ٻیٹھے ہن، موجود ہن، تے کہیں چھوٹی موٹی ڳالھ تے توں تکرار جو تھئی ہے، شاہد لنڈ دے اتے پرلے فائر کھول ݙتے۔ عمر لنڈ اوندا ناں ہے، کزن ہے، آہدے پن قریبی رشتہ دار ہے، کزن ہے۔ تے کوئی علم کائنی انہاں دا کوئی آپسی رنجش ہے یا حکومت پنجاب the involvement ہے، حکومت پنجاب دے تھرو اے کم تھئے، کوئی پتہ کائنی، مگر اے ہے کہ فائنل شاہد لنڈ فوت تھی چکے، اے کنفرم ہے۔ تے باقی میں ہݨ ایہو ڳالھ آکھݨ چاہندا شاہد لنڈ دے متعلق، جیویں وی ہے شغل چنڳا لائی رہ ویندا ہئی، ہمیشہ آہدا رہ ویندا ہئی میکوں فالو کرو، سبسکرائب کرو۔ اڄ پکا فالو تھی ڳیا شاہد لنڈ۔ سو اللہ تعالیٰ اوندی مغفرت کرے، ساݙے نال اوندی کہیں قسم دی لین دین یا کائے نہ ہئی۔ جے گناہگار ہئی وی اپݨا حساب آپ ݙیوݨ والا ہے، جے بے گناہ ہئی وی تے اللہ تعالیٰ اوندی مغفرت کرے، اللہ اوکوں جنت اچ جا ݙیوے۔ جیڑھے حال اچ ہئی، جیویں ہئی مسلمان دا ٻال ہے، اساں ایہو دعا کر سڳدے ہیں۔ اچھا، ہݨ اڳلی ڳالھ اے ݙیکھو، اینجھے چھوٹے لیول they ڈکیت اے کݙاہیں کہیں لیول تے نہیں پڄ سڳدے۔ اے زرداری دے رینج تے نہیں پڄ سڳدے، جیڑھے ٻئے گنجے منجے ودن انہیں دے رینج تک تے نہیں پڄ سڳدے۔ بندہ ڈکیت بݨے ہی سہی، کوئی ڈکیتی کرے ہی سہی، کوئی ہتھ پاوے ہی سہی مسئلے دے وچ، اوں رینج تے پڄے جتھاں او ہن۔ جے اوں رینج تے اتھاں نہیں پڄ سڳدا، ول کیوں اپݨے آپ کوں عذاب وچ ݙیندا پئے؟ اونوں پتہ ہے جوانی دے وچ مرݨے، کیا فائدہ پچھے اینجھے کم کرݨ دا؟ کیا فائدہ ایویں خواہ مخواہ شور شرابہ دا، پیپے والی طرح میں کھڑکݨ دا؟ کوئی فائدہ کائے نہیں۔ تے میں ہمیشہ آہدا رہ ویندا، بد کنے بدنام برا۔ ایویں سمجھ اچ، اے بدنام ہئی، بد ہئی نہ ہئی، بدنام ہئی۔ میکوں نہ لڳدا پیا شاہد لنڈ کہیں کوں ڈکیت ایہو کریندا، اغوا کریندا پیا کہ نہ، بہرحال کوئی پتہ کائے نہیں۔ کچے دے رہائشی ہن، کچے دے وچ ضرور شکار مکار مریندے رہ ویندے ہن اکثر، لیکن ایندا میکوں پتہ ہی نہیں، میں ایویں صفائی ایندی پیش نہیں کریندا۔ ظاہری طور تے ایویں، کیونکہ کجھ ݙیہاڑاں پہلے تساں ݙٹھا ہوسی، ہک کبڈی the player we ساݙا پنجاب دا ڳیا پیا ہئی شاہد لنڈ کنے کوئی اپݨے معاملات دے متعلق، کیونکہ انہاں دا ہی کوئی بندہ کڈنیپ تھیا پیا کچے دے وچ، اونکوں بازیاب کرواوݨ کیتے۔ او وی کبڈی the player وی ایں شاہد لنڈ دے کولوں ڳیا پیا ہئی۔ مہمان نوازی کیتے، اوندی عزت کیتے، جتنا اوندے کنے تعاون تھئے، اوں تعاون کیتے۔ اوندا جیڑھا رشتہ دار ہئی کبڈی پلیئر the, او اونکوں چھڑوا وی ݙتے سی۔ سو شاہد لنڈ دا فائنلی فوت تھی چکے، اے ڳالھ کنفرم ہے، ایندے وچ کوئی شک شبہ کوئی نہیں، کیونکہ اوندے فوت شدہ تصویراں وی منظر عام تے آ ڳئن سوشل میڈیا دے اتے۔ پر سوشل میڈیا کوں بہرحال ٻہوں کمزور کر ڳئے شاہد لنڈ، کیونکہ بڑا شغل لائی رہ ویندا ہئی۔ تے کہیں ویلے کہیں کوں دھمکیاں ݙیندا پیا ہئی، کہیں ویلے کہیں کوں دھمکیاں ݙیندا پیا ہئی۔ نہ ڈر بندہ ہئی، بے خوف بے لوث جوان ہئی۔ تے بہرحال یار، ݙیکھو تساں نظام، سچ پچھدے ہو، ݙیکھو تساں نظام۔ اے تاں ظاہر ہی ہئی، سوشل میڈیا تے ایکٹیو ہئی، اے ظاہر ہئی، پتہ نہیں خفیہ طور تے، پتہ نہیں پوشیدہ طور تے کتنے نوجوان مردے پئن، اے تہاکوں ساکوں کہیں کوں پتہ کائے نہیں۔ سو میں فائنلی ایہو کجھ آکھݨ چاہندا ہاں، جتنا تھی سڳدے وے کرائم دی، جرائم دی دنیا توں اپݨے آپ کوں پریں کرو، بالکل سائیڈ تے کرو، کوئی فائدہ کائے نہیں۔ ایویں خواہ مخواہ اپݨی جوانی کوں ضائع کرݨ، اپݨے ماء پیو کوں ٻڈھاپے دے وچ اذیت ݙیوݨ، اپݨے آپ کوں ذلیل کرݨ۔ جے بندہ مردا ہی نہیں تاں بندہ ساری زندگی ذلیل رہ ویندے۔ اے جیڑھے ہوندن نا، جیڑھے کرمنل لوک، تساں میݙی ڳالھ یقین منو، اے سادہ لوح انسان آلی طرح نہ کھڑ کے کہیں روڈ دے اتے کلفی آلے کنے کلفی گھن سڳدن، نہ کہیں ہوٹل تے بینچ تے ہماچے تے ٻہہ کے چاہ پی سڳدن، نہ اپݨے گھر دے وچ سکون نال رہ سڳدن۔ انہاں دی زندگی اوہو جہی ہے۔ بالکل اپݨے آپ کوں پرہیز سائیڈ تے کر کے رکھو انہاں معاملات تے۔ بھا ہی لاؤ، انہاں دے اتے پاݨی پاؤ تے سر کھاویں اپݨا۔ اڄ کل جݙݨ دا سوشل میڈیا دور آئے، انہیں چھوٹے چھوٹے ٻالیں دے ذہن دے اتے، یا خاص کر نوجوانیں دے ذہن دے اتے ٻہوں زیادہ افیکٹ انہیں سٹے سوشل میڈیا دے تھرو۔ سوشل میڈیا تے وکھرے وکھرے چیزاں ݙکھلاوݨ تے وکھرے وکھرے ڳالھیں کرݨ تے وکھرے وکھرے پوزے بدمعاشیاں آلے، اوں کنے بعد ساݙے وسیب دے نوجوانیں دا ذہن ٻہوں زیادہ خراب تھئے۔ سو اللہ تعالیٰ اوندی مغفرت کرے دا۔ گناہگار ہئی، بے گناہ ہئی، جیڑھی کجھ ہئی، اللہ تعالیٰ کوں آپ حساب ݙے، اساں اوندا حساب ݙے کائے نسے۔ سو فائنلی رپورٹ ایہا ہے، شاہد لنڈ دا وی اینڈ تھی چکے، فوت تھی چکے۔ خوش رہو، اپݨا ٻہوں سارا خیال رکھو، اللہ نگہبان، اللہ حافظ۔